قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈن ھەممىمىزگە مەلۇم، قۇرئان دەۋلىتىنىڭ 114 كەنتى بولغان، ئۇ كەنتلەرنىڭ 84-كەنتى ۋە ئۇنىڭ قەسىر ئىمارەتلىرى ۋە ئۇ ھەشەمەتلىك بىنالارنىڭ بوسۇغىسىدىن قەدەم قويماقتىمىز. قەسىر ئىمارەت بىر بۇرۇج. والسماء ذات البروج ولو كنتم في بروج مشيدة. ئۆلۈمدىن قۇتۇلالمايسىز، ھەر قانچە بىر كۈچلۈك سوقۇلغان قەسىر ئىمارەت ۋە سېپىللەرنىڭ ئىچىدە بولسىڭىزمۇ، دېگەن ئىدى ئاللا. ئۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن 84-بۇرۇج، 84-قەسىر ئىمارەتنىڭ بوسۇغىسىدىن قەدەم قويىمىز ۋە ئۇ ئىمارەتلەرنىڭ ئىچىدە سەيلى-ساياھەت ۋە ئىنشائاللا پايدىلىق بىر زىيارەتتە بولىمىز. ئۇ قەسىر ئىمارەتنىڭ ئىسمى ئىنشىقاق سۈرىسىدۇر. إذا السماء انشقت. ئىنشىقاق سۈرىسى دېگەن ئىسىمنى دەل إذا السماء انشقت. انشق ينشق انشقاق. ئەسلىدە انشقق ينشقق انشقاقا مەسدەردىن ئالىدۇ. ھەممىمىزگە مەلۇم، تەكۋىر سۈرىسى ۋە ئىنشىقاق سۈرىلىرى ئۆزىگە قوشنا بولۇش مۇناسىۋىتى بىلەن ئېنىڭ ئىچىدىكى مەنالار، مەزمۇنلار ھەم بىردەك ئوخشىشىپ كېتىدىغان، ئەڭ ئاخىرقى قىيامەت سائەت ۋە مىنۇتلىرىدىن سۆز ئاچىدىغان سۈرىلەردۇر. جۈملىدىن بۈگۈنكى سۈرىمىز ھەم قىيامەتتىن سۆز ئاچىدىغان سۈرىدۇر. سۈرە مەككىدە نازىل بولغاندۇر. بۇ 84-سۈرە ئايىتى 25 ئايەتتىن تەركىب تاپقاندۇر. ئىنشىقاق، پارە-پارە بولۇش، يېيىلىش، پارچىلىنىش دېگەن مەنىدە. قۇرئانى كەرىمدە قىيامەت باسقۇچلىرى ئۈچ كەلىمە بىلەن ئىزاھلىنىدۇ. مەسىلەن، ئىنفىتار، إذا السماء انفطرت، تۈنۈگۈن ئوقۇپ، ئالدىنقى كۈنى ئوقۇپ ئۆتتۇققۇ دەيمەن. بىخ سۈرمەك، ئۆرلەپ چىقماق، يېرىلماق، چىقماق دېگەن مەنىدە. ئىنشىقاق ئىككىنچى بىر قۇرئانىي كەلىمىسى. پارچە-پارچە بولۇش، ئېچىلىش، يېرىلىپ چىقىش دېگەن مەنىدە. ئۈچىنچىسى تەي. قاتلىماق، قاتلانماق، ئۆرۈپ چۆرۈمەك، تۈرمەك، تۈرۈلمەك، يىمىرمەك ياكى بىزنىڭ تىلىمىزدا قاتلىماق دېگەن مەنىدە. خۇددى مەسىلەن، ئىنسانلار رەخت ساتىدىغانلارنى كۆرگەن بولۇشىڭلار مۇمكىن. ئەتلەس، دۇردانىلەرنى، شۇنىڭغا ئوخشاش ھەر خىل رەختلەرنى بىر ياغاچقا ئورايدۇ. ياكى تۈرىدۇ. تۈرمەك دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. سۈرە ئەنبىيانىڭ 104-ئايىتىدە دېگەندەك، يَوْمَ نَطْوِي السَّمَاءَ كَطَيِّ السِّجِلِّ لِلْكُتُبِ كَمَا بَدَأْنَا أَوَّلَ خَلْقٍ نُعِيدُهُ وَعْدًا عَلَيْنَا إِنَّا كُنَّا فَاعِلِينَ. ئۇ قىيامەت كۈنى شۇنداق بىر كۈنكى، خۇددى مەكتۇپلارنى، يېزىلغان مەكتۇپلارنى تۈگەندەك ئاسماننى تۈرىمىز. كَمَا بَدَأْنَا أَوَّلَ خَلْقٍ نُعِيدُهُ. ئەۋۋەل قېتىم ئېنىڭ يارىتىلىشىنى قانداق باشلىغان بولساق، شۇنى شۇنداق قايتۇرىمىز. وَعْدًا عَلَيْنَا، بۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى بىر ۋەدىدۇر. إِنَّا كُنَّا فَاعِلِينَ، جەزمەن بىز دېگىنىمىزنى قىلغۇچىلارمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىلمايدىغاننى سۆزلەيدىغان زات ئەمەس. شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قىلالمايدىغان ھېچبىر ئىشى يوقتۇر. وَعْدًا عَلَيْنَا إِنَّا كُنَّا فَاعِلِينَ. سۈرە زۇمەردە يەنە ئاللا، وَمَا قَدَرُوا اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ. سۈرە زۇمەر، 67-ئايەت. ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى لايىقىدا تونۇيالمىدى. ئاللا شۇنداق قۇدرەتلىك زاتكى، قىيامەت كۈنىدە ئاللا زېمىننى ئۆز چاڭگىلى ئۈستىگە ئالىدۇ. زېمىن ئاللانىڭ چاڭگىلىدا بولىدۇ. وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ. ئاسمانلار ئاللانىڭ ئوڭ قولىدا تۈرۈلگەن بولىدۇ، قاتلانغان بولىدۇ، ئورالغان بولىدۇ. سۇبھانەھ، ئۇنداقتا ئاللا بارلىق نۇقسانلاردىن مۇنەززەھتۇر ۋە ئۈستۈندۇر. عَمَّا يُشْرِكُونَ، ئۇلار شېرىك كەلتۈرگەن نەرسىدىن قاتمۇقات، سان-ساناقسىز يۈكسەكتىدۇر، ئۈستۈندۇر. ئاللا تائالانىڭ ئۈستۈنلۈكى ماقامەن ئۈستۈندۇر، ماكانەن ئەمەس. ماكانەن ئۈستۈن ئەمەس، ماقامەن ئۈستۈندۇر. سۈرە ئىلگىرىكى قىيامەتكە ئالاقىدار سۈرىلەر قايسى مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان بولسا، شۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەن ئىدۇق. بۇ سۈرىنىڭ مەزمۇنى ھەم، ئەي ئىنسان، ھەر ھاياتنىڭ بىر ئۆلۈمى، ھەر دۇنيانىڭ بىر ئاخىرىتى بار. دۇنيانىڭ بىر روھى بار، ئۇ بولسىمۇ ئاخىرەت. سەن بۇ ھاياتنى ئاخىرەتسىز تەسەۋۋۇر قىلغىنىڭدا، خۇددى ھاياتنى روھسىز تەسەۋۋۇر قىلغىنىڭ بىلەن ئوخشاش. ئۇنىڭ ئۈچۈن ئاخىرەتكە بولغان ئىمان روھقا بولغان ئىماندۇر. ئاخىرەتكە بولغان ئىمان ئىلاھىي ئادالەتكە بولغان ئىماندۇر دېيىش ئارقىلىق، ئاللا بىزگە بۇ سۈرىدە ئاخىرەتتىن سۆز ئاچىدۇ. يەنە بۇ سۈرىدە ئەڭ يادرولۇق بولغان مەسىلە شۇكى، يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. ئەي ئىنسان! نەدە بولساڭ بول، نېمە ئىش قىلساڭ قىل، قايسى ھالەتتە تىرىشساڭ تىرىش، قايسى ئەمگەكلەر بىلەن تەر ئېقىتساڭ ئېقىت، نەگە قاچساڭ قاچ، نەگە ماڭساڭ ماڭ، ئەڭ ئاخىرقى ئادرېسىڭ ئاللاھقا چىقىدۇ. ئۇنداقتا فملاقيه، ئاللاھقا ئۇچراشقۇچىدۇرسەن، ئاللاھتىن قاچالمايسەن دېگەن مانا بۇ باياناتنى ئېلان قىلىدۇ. بۇ قىسقىغىنە مۇقەددىمىدىن كېيىن سۈرىنىڭ ئۆزىگە كەلسەك، راھمان، رەھىم بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسمى بىلەن باشلايمىز. إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. ئاسمان يېرىلغىنىدا. وأذنت لربها وحقت. ئۇ ئاسمان ئۆز رەببى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلاق سالغىنىدا ۋە ھەق ۋە ھەقىقەت ئوتتۇرىغا چىققىنىدا. إذا السماء انشقت وأذنت لربها وحقت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زۇمەردە ئاسمان زېمىننى ياراتقانلىقى، ياراتقاندىن كېيىن، ائتيا، ئەي ئاسمان، ئەي زېمىن، كېلىڭلار، ائتيا دېگەنلىكى. قالتا أتينا طائعين. ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلاق سالغان، ئىتائەت قىلغان، تائەت قىلغان ھالەتتە كەلدۇق دېگەنلىكى سۆزلەنگەن ئىدى. مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە ئاسمانلارنىڭ يېرىلىدىغانلىقى، ئاسمانلارنىڭ يېرىلىشىنىڭ تاسادىپ ئەمەس ئىكەنلىكى، يەر شارىدا ھېچقانداق بىر تاسادىپ يوق ئىكەنلىكى، زەررىدىن كۇررە قەدەر قانداقلا بىر ھەرىكەت بولسا، ئۇنىڭ تاسادىپىيلىق ئەمەس ئىكەنلىكى، ئاللاھقا بولغان ئىتائەت، ئاللاھقا بولغان بويسۇنۇش، ئاللاھقا بولغان قۇلاق سېلىشتىن كېلىدىغانلىقى. جۈملىدىن، مانا بۇ قىيامەتنىڭ بېشارىتى، ئالدىنقى ئەھۋاللىرى بولغان، ئەھۋالاتلىرى بولغان ئاسماننىڭ يېرىلىشى ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلاق سېلىشى، شۇ ئارقىلىق ھەقىقەتنىڭ ۋۇجۇدقا چىقىشى دېگەندىن ئىبارەت مانا بۇ بايانات ئىككى ئايەتتە سۆزلەنمەكتە. ھۇققەت دېگىنى ھەر ھەق ھەق قىلىنغاندا دېگىنى، ھەر ھەق ئۆز ئورنىغا قويۇلغىنىدا. وإذا الأرض مدت. يەر شارى بۈيۈك بىر مەھكىمە ئۈچۈن ھازىرلانغىنىدا. يەر شارى سوزالغىنىدا، مەد، مۇددەت، كېڭەيتىلگىنىدە، ئۇزارتىلغىنىدا، ئىلگىرى دېگىنىمىزدەك، بۈيۈك بىر مەھكىمە ئۈچۈن ھازىرلانغىنىدا. وألقت ما فيها وتخلت. ۋە ئۇ زېمىن ئىچىدىكى نەرسىلەرنى تاشقىرىغا ئاتقىنىدا. وتخلت. ھەر نەرسىنى، ئىچىدىكى، ئۇچىسىدىكى نەرسىلەرنى تاشقىرىغا ئېتىپ، ئۇنىڭدىن خالىي بولغىنىدا، يەنى زېمىندىن ئىبارەت بۇ كائىناتنىڭ قىيامەت قەدەر ئۆتەپ بېرىشقا تېگىشلىك خىزمەتلىرىدىن ئۇزاقلاشتۇرۇلغىنىدا، ئىچىدىكى ھەر نەرسىنى ئۈستىگە ئېتىپ بوشاتقىنىدا، وتخلت ما فيها، ئۆلۈكلەرنى ئۈستىگە چىقارغىنىدا. دېمەككى، زېمىن ھەر نەرسىنى ئۈستىگە ئاتقىنىدا، ھېچ نەرسىنى ساقلىيالماستىن تېشىغا تەپكىنىدە. سۇ بولسۇن، گاز بولسۇن، تۆمۈر بولسۇن، كۆمۈر بولسۇن، ئالتۇن بولسۇن، مىس بولسۇن، كۈمۈش بولسۇن، يەنى بىزنىڭ بىلگىنىمىز، ئاڭلىغىنىمىز، ئىلمىي جەھەتتە ئىھاتە قىلغىنىمىز، يەر شارىنىڭ ئۈستى ئاستىدىكى نېمە بولسا بولسۇن، وألقت ما فيها، ئېنى ئاتقىنىدا. وأذنت لربها وحقت. مانا بۇ زېمىننىڭ كېڭەيتىلىشى، بۈيۈك بىر مەھكىمە ئۈچۈن ھازىر قىلىنىشى، ئىچىدىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنى تاشلىشى بىكاردىن بولدىمۇ دېسە، وأذنت لربها وحقت. ئۇ زېمىن ھەم ئۆز رەببىگە قۇلاق سالغىنىدا ۋە زېمىنگە تېگىشلىك بولغان ھەقىقەتلەرنىڭ ھەممىسى ئوتتۇرىغا قويۇلغىنىدا. باشتىكى وأذنت لربها وحقت، إذا السماء انشقت نىڭ جاۋابى. ئىللىتى، شۇنىڭغا ئىشارەت. بەشىنچى ئايەتتىكى «وأذنت لربها وحقت»، ئۆز رەببىگە قۇلاق سالغان چاغدا، ھەق ئوتتۇرىغا چىققاندا دېگىنى، «وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت» دېگەنگە ئىشارەت. نېمە بولىدۇ شۇنداق بولغاندا؟ دېسە، يا أيها الإنسان، يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. ئەي ئىنسان، ھەقىقەتەن سەن قانچە تىرىشساڭ تىرىشقىن، قانچە جاپا چەكسەڭ جاپا چەككىن، قانچە يۈگۈرسەڭ يۈگۈرگىن، فملاقيه، ئاللاھقا ئۇچراشقۇچىدۇرسەن. كدحا، كادح، سەيەن مەنىسىدە. تىرىشقان مەنىسىدە. كەسبەن مەنىسىدە. كەسىپ قىلغان مەنىسىدە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇنداق بىر قىيامەت ئالامەتلىرىنى، قىيامەت ئەھۋالاتلىرىنى، قىيامەتنىڭ ئالدىنقى كۆرۈنۈشلىرىنى، ئەپئاللىرىنى زىكىر قىلغاندىن كېيىن، ئىنسانغا شۇنى ئۇقتۇرماقتا. ئەي ئىنسان، أين المفر؟ قاچىدىغان جايىڭ قەيە؟ ئاسمان ئاسمانلىقىنى يوقاتسا، زېمىن زېمىنلىقىنى يوقاتسا، سەن بۈگۈنكى كۈندە كۆنۈپ قالغان زېمىن، خالىساڭ ئۇخلايسەن، خالىساڭ ياتىسەن، خالىساڭ چاپىسەن، خالىساڭ تېرىيسەن، خالىساڭ ئورايسەن. ھە؟ بۇ زېمىن ئۇنداق ھالەتتە ئەمەس ئۇ ۋاقىتتا. ساڭا بۆشۈك قىلىنغان بۆشۈكلۈك ھالىتىنى يوقىتىدۇ. ساڭا ھەر نەرسە مۇھەييا قىلىنغان مۇھەييا ھالىتىنى يوقىتىدۇ. ئۇنداقتا أين المفر؟ نەگە تىرىشساڭ تىرىش، نەگە قاچساڭ قاچ، نېمە سەي قىلساڭ قىل، نېمە ئىشلىسەڭ ئىشلە، ئاللاھقا ئۇچرىشىسەن، فملاقيه. قانداق بىر يولدىن كەتسەڭ كەت، ئۇ ئادرېس ئاللاھنىڭ ئادرېسىدۇر. ئۇ يەر ئاللاھنىڭ يېرىدۇر. ئۇنداقتا نەگە قاچىسەن؟ قاچىدىغان يېرىڭ يوق. إلى ربك يومئذ المستقر. ئۇنداقتا ئاللاھتىن قاچقاندا ئەمەس، ئاللاھقا قاچقاندىلا ئاللاھ بىلەن ئۇچراشقىن. ففروا إلى الله. ئاللاھقا قېچىڭلار، ئەي ئىنسانلار. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. شۇنداق. بىر ئىنسانكى، ئۇ ئىنسانغا، ئۇ ئىنساننىڭ كىتابى، وأصحاب اليمين ما أصحاب اليمين، في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب. ئەسھابۇل يەمىندىن بەس قىلماقتا ئاللا. جەننەتتە بولىدىغان ئەسھابۇل يەمىن. ئەمما بىر ئىنسانكى، ئۇ ئىنساننىڭ نامە ئەمالى، فيقول هاؤم اقرءوا كتابيه دەيدىغان، قېنى ئوقۇڭلارچۇ مېنىڭ كىتابىمنى دەيدىغان مۇشۇ كىتابى بېرىلسە ئۇ ئادەمگە، بيمينه، ئېنىڭ ئوڭ تەرىپىدىن بېرىلسە، ئۇ ئىنسان ئاسان بولغان، قولايلىق بولغان بىر ھېساب بىلەن ھېساب قىلىنغان بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئىنسانلىق، دۇنيا ھاياتى بىر ئىمتىھاندۇر. بۇ دۇنيا ئىمتىھان مەكتىپىدۇر. ئىمتىھان ئۇنىۋېرسىتېتىدۇر. ئۇنىڭ ئۈچۈن سەن دۇنيادا دوكتورلۇق، پروفېسسورلۇق ۋە ياكى بولمىسا دوتسېنتلىك، شۇنىڭغا ئوخشىغان دىپلوملارنى ئېلىش ئۈچۈن تىرىش. ئەمما ئەسلى بولغان، توغرا بولغان بىر دىپلوم ئال. كىتاب ئال. شاھادەت ئال. ئۇ شاھادەت بولسىمۇ، نامە ئەمالىڭدىن ئىبارەت بولغان شاھادەت. نامە ئەمال كىتابچىسى يېزىلغان دىپلوما. ئۇنىڭ ئوڭ تەرىپىدىن، ئوڭ تەرىپىڭدىن تەنتەنە بىلەن بېرىلىش خاراكتېرىگە ئىگە بولغان، بۇنىڭ ئۈچۈن سەي قىل، ئۇنى ئوڭ تەرىپىدىن ئال. ھەقىقىي دىپلوما بۇدۇر. دېمەككى، بىر ئىنساننىڭ نامە ئەمال دىپلومىسى ئوڭ تەرەپتىن بېرىلگەن دىپلوما بولغان بولسا، ئۇ جەننەتنىڭ دىپلومىسىدۇر. ئۇنداقتا ئۇلارغا نىسبەتەن يُحاسَبُ حِسابًا يَسِيرًا، ئاسان بىر ھېساب ئېلىنىدۇكى، ئۇنداق ئىنسانلار ھېسابى ئاسان بولغان ئىنسانلاردۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك، لِيَجْزِيَهُمُ اللَّهُ أَحْسَنَ مَا كَانُوا يَعْمَلُونَ. ئاللا ئۇلارغا ئۇلار ئەمەل قىلغان نەرسىنىڭ ئەڭ گۈزەل بىر ئەجرى بىلەن، گۈزەل بولغان، گۈزەلرەك بىر ساۋابى بىلەن، گۈزەلرەك بىر ئۆتەل، مۇكاپاتى بىلەن ئۆتۈل بېرىدۇ، مۇكاپات بېرىدۇ دېگەن ئىدى. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثَّوَابِ. سىلەرنىڭ ئىچىڭلىدىن ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئەمىلى سالىھ قىلغان، ئىمان ئېيتقانلارنىڭ ئۆزىنى ئاللا ئىجابەت قىلدى. ئۇلار ئاللا يولىدا ۋاقىتلىق ماددىي ۋە مەنىۋى مەنپەئەتلىرىدىن كەچكەنلەردۇر. هاجروا. مېنىڭ يولۇمدا ئۆلگەن ۋە ئۆلتۈرۈلگەنلەردۇر. مانا بۇنداق ئىنسانلارغا كەلسەك، لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ. مەن ئۇلارنىڭ يامانلىقىنى ئۇلارنىڭ ئۈستىدىن ئۆچۈرۈپ تاشلايمەن. لَأُكَفِّرَنَّ. ياپىمەن. لَأُكَفِّرَنَّ كافر، ياپماق دېگەن ئىدى. كَفَّرَ يُكَفِّرُ أُكَفِّرُ. مەن يېپىپ تاشلايمەن. ئۆزۈمنىڭ رەھمىتى بىلەن ياپىمەن ئۇلارنى. سَيِّئَاتِهِمْ، ئۇلارنىڭ يامانلىقلىرىنى. وَلَأُدْخِلَنَّهُمْ، ئەلۋەتتە مەن ئۇلارنى كىرگۈزىمەن، ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان باغچىلارغا كىرگۈزىمەن، جەننەتلەرگە كىرگۈزىمەن. ثَوَابًا مِنْ عِنْدِ اللَّهِ، بۇ ئۇلارغا نىسبەتەن ئاللا ھۇزۇرىدىن بولغان بىر ساۋاب ئىدى. وَاللَّهُ عِنْدَهُ حُسْنُ الثَّوَابِ. ئاللا، ئۇ ئاللانىڭ ھۇزۇرىدا تەڭداشسىز گۈزەل بىر ساۋابلار مەۋجۇت ئىدى. بۇ يەردىكى حِسابًا يَسِيرًا دېگىنى، مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەنە شۇ ئايەتلىرى بىلەن بىرگە چۈشىنىلسەك، توغرا چۈشەنگەن بولىمىز. ۋاللاھۇ تائالا ئەلەم. وَيَنْقَلِبُ إِلَى أَهْلِهِ مَسْرُورًا. مانا بۇ نامە ئەمەللىرى، جەننەت كىنىشكىلىرى، جەننەت دىپلوملىرى، جەننەت شاھادەتلىرى ئوڭ تەرىپىدىن بېرىلگەنلەرگە كەلسەك، ئۇلار ئاسان ھېسابقا توغرا قىلىنىدۇ دېگەنلەر، مانا بۇلار ئۇ جەننەتنىڭ دىپلومىسىنى ئالغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇھەببىتى، شەپقىتى، مەغپىرىتى، كەففارىتىدىن ئىبارەت بۇ ئىلاھىي تامغا بېسىلغان نامە ئەمەل كىتابىنى ئالغاندىن كېيىن، وَيَنْقَلِبُ إِلَى أَهْلِهِ مَسْرُورًا. ئۆزىنىڭ جامائىتىگە، ئۆزىنىڭ خەلقىگە، ئەھلىگە، جامائىتى دېدۇق. نېمە ئۈچۈن؟ إِنَّهُ لَيْسَ مِنْ أَهْلِكَ. ئىسلامدا، قۇرئاندا ئەھلى دېمەك، ئۇرۇق-تۇغقانلىرىنىمۇ ھەم دېمەك ئىدى. ئۇرۇق-تۇغقانلىرىدىن بولغان ئەمەس، بەلكى قان بىرلىكى ئەمەس بولغان بولسىمۇ، ئىمانىي بىرلىكى بولغان بىر جامائەت كۆزدە تۇتۇلاتتى. ئۇنىڭغا بىنائەن بۇ ئىنسان ئۆز ئەھلىگە، ئۆز خەلقىگە، ئۆز جامائىتىگە، ئۆز قەبىلىسىگە، ئۆزىنىڭ ئىمانىي ئەھلىگە، ئائىلىسىگە مەسرۇر بىر تەنتەنە بىلەن، خۇشاللىق بىلەن قايتقان بولىدۇ. يەنى ئۇ بەختىيار ئىنسان ئۆز خەلقى ئىچىگە مەمنۇن ۋە ئىپتىخار بىلەن قايتىدۇ دەيدۇ. دۇنيادا بىز بىردە بىر مەكتەپنى ياكى ئۇنىۋېرسىتېتنى ئالاھىدە تەقدىرنامە بىلەن پۈتكۈزگىنىمىزدە ۋە ياكى بولمىسا ئوقۇشنى پۈتتۈرۈش مۇراسىمىسىدە تەقدىرنامىنى ئالغىنىمىزدا ۋە ياكى بولمىسا بىر بالىمىز ياكى قىزىمىز، ئوغلىمىز دوكتورلۇق دىپلومىسىنى تەقدىرنامە بىلەن ئالغىنىدا ياكى ئوڭ تەرىپىدىن بىر قوللىرى كۆكسىگە قويۇلغان ھالەتتە بېرىمىزغۇ، تەسەۋۋۇر قىلغاندا، ئالىمىزغۇ، شۇنداق بىر ئالغان ھالەتتە ئىنسان قانداق بىر شەرەپ، ئىپتىخار تۇيغۇسى ھېس قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە بولۇپمۇ ئىنسانلارنىڭ بىرەرسىنىڭ بالىلىرى دوكتور بولسا، يا پروفېسسور بولسا، يا ئالىي مەكتەپنى پۈتتۈرسە، يا بىردە بىر ئاتاقلىق ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن دىپلومىنى ئالغان تەقدىردىمۇ، فېيسبۇكلاردا ئېلان قىلغانلىقىنى، تەنتەنە قىلغانلىقىنى، شەرەپ، ئىپتىخار ھېس-تۇيغۇلىرىنى ئىزھار قىلغانلىقىنى بىلىمىز. وينقلب إلى أهله مسرورا. قانداقمۇ شەرەپ، ئىپتىخار بىلەن قايتمىسۇنكى، ئۇ ئىنسان جەننەتنىڭ دىپلومىسىنى ئالغان تۇرسا. شۇنىڭ بىلەن بىرگە، پەرىشتە ئۇنىڭغا، سلام عليكم طبتم فنعم عقبى الدار. سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. سلام عليكم طبتم فادخلوها خالدين دېگەن تۇرسا. مالائىكىلەرگە مەنسۇپ بولغان بىر قورۇ، مالائىكىلەرنىڭ سادالىرى، مالائىكىلەرنىڭ ئاللىقانداق سازلىرى، مالائىكىگە مەنسۇپ بولغان. ساز دېسەم، دۇنيانىڭ سازلىرى ئەمەس. مالائىكىلەرگە مەنسۇپ بولغان سادالار، مالائىكىلەرنىڭ قورۇسىدا تەنتەنىلەر بىلەن قەدەم باسقان ۋە ئۆزىنىڭ جەننەتكە بولغان داغدام قەدەملىرى بىلەن ماڭغان تۇرسا، وينقلب إلى أهله مسرورا. قانداقمۇ بىر شەرەپ، ئىپتىخار، تەنتەنە بىلەن خەلقىگە قايتمىسۇنكى. بۈگۈن بىر ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن دوكتور ياكى پروفېسسور ۋە ياكى بولمىسا بىر نەتىجىنى قولغا كەلتۈرگەن ئىنسانلاردىن ئۇ ئىنساننىڭ ئەھلى، خەلقى، مىللىتى پەخىرلىنىدىغۇ. وينقلب إلى أهله مسرورا. ئۇ يەردە قانداقمۇ ئۇ پەخىرلەنمىسۇنكى؟ چۈنكى ئۇ دوكتورلۇق، پروفېسسورلۇق بىردە بىر كەسىپنىڭ دىپلومىسى ئەمەس، جەننەتنىڭ دىپلومىسىدۇر. ئۇنىڭ ئۈچۈن پالانى يۇلتۇز، پۇستانى يۇلتۇز، پۇستانى مەشھۇر، پالانى مەشھۇر، پالانى چولپان دەيمىز. ئەسلى چولپانلىق دۇنيالىق بىر چولپان. دۇنيانىڭ چولپانلىرى ئەمەس، ئاخىرەت ھاياتىنىڭ چولپىنى بولماقتۇر ھەقىقىي چولپانلىق. ئۇنىڭ ئۈچۈن بەزىدە بالىلىرىمىزغا داۋاملىق دەيمىز، بالام ياخشى ئوقۇ، دوكتور بول، پروفېسسور بول، چولپان بول، لىدەرشىپ بول. خۇسۇسەن مەن شۇنداق دەيمەن. ھەر كۈنى بالىلىرىمنى مەكتەپكە قويغان چاغدا سىنىپ ئىچىدە بىرىنچى بول. سىنىپ ئىچىدە لىدەرشىپ بول. سىنىپ باشلىقى بول. ياخشى ئوقۇ. كۈندە دەيمەن، ئۇنتۇماستىن. ئاشۇنداق دەيمىز ھەممىمىز. بەزى چاغدا سوراپ قويىمىز، دۇنيادا نېمە بولىسى بالام؟ دوكتور بولامسى؟ يا بولمىسا ئىنژېنېر بولامسى؟ يا بولمىسا پايلوت، ئۇچقۇچى بولامسى پالان دەپ. دۇنيادا مەشھۇر بولامسى؟ دۇنيادا چېمپىيون بولامسى؟ دەيمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى دېيىش بىلەن بىرگە، بالام، دۇنيادا چېمپىيون بول، دۇنيادا مەشھۇر بول، دۇنيادا چولپان بول، ئەمما ھەقىقىي چولپان، ئاخىرەتتە چولپان بول دېيىشىمىز كېرەك بەزىدە. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيادىلام نېمە بولىسىز دېمەستىن، ئەي ئوغلۇم، ئەي قىزىم، ئاخىرەتتە نېمە بولماقچىسىز؟ ئاخىرەتتە كىملەر بىلەن بولماقچىسىز؟ دېگەننىمۇ ئەسلىتىشىمىز لازىم. ئۆزىمىزگىلا ئەمەس، بالىلىرىمىزغا ھەم ئەسلىتىشىمىز لازىم. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا. ئەمما ئەي ئىنسان، ھەرقانداق بىر ئىنسانكى بېرىلگەن بولسا ئۇ ئىنساننىڭ دىپلومىسى، ئاخىرەت ھاياتىدىكى دىپلومىسى ئېنىڭ ئارقىسىدىن بېرىلگەن بولسا، دۇنيادىمۇ بارغۇ، خوش بولغان تەنتەنە بىلەن بەرگەنلەرگە كۈلۈپ تۇرۇپ، تەبەسسۇم بىلەن، ئالقىش بىلەن، چاۋاك بىلەن ئوڭ قولىدىن بېرىلىدۇ. ئەمما ناچار، ئۆتەلمىگەنلەرگە بېرەيمۇ بەرمەيمۇ دەپ، ئالە دېگەندەك سول قولىدىن بېرىدىغان ئەھۋاللار دۇنيادىمۇ مەۋجۇت. نەتىجىسىگە قاراپ، ئىنساننىڭ ئۆزىگە قاراپ ۋە پائالىيىتىگە قاراپ. مانا بۇ يەردىمۇ ئاللا بەزى ئىنسانلارغا نىسبەتەن ئۇلارنىڭ نامە ئەمەللىرىنى ئارقىسىدىن بېرىدىغانلىقىدىن ئىبارەت بىر ۋەھشەتتىن بەس قىلماقتا. بۇنداقلارغا كەلسەك دەيدۇ ئاللا، فسوف يدعو ثبورا. ئۇنداق ئىنسانلار يوق بولۇشنى چاقىرىدۇ. ئۆلۈمنى چاقىرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە نامە ئەماللىرى، نامە ئەمال دەپتىرى ئارقىسىدىن بېرىلگەن بىر ئىنسانلارنىڭ ھالىدىن خەۋەر بېرىدۇ. ئۇلار بۇ دۇنيادا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك، كىتابەللاھى ۋەرائە زۇھۇرىھىم، ئاللانىڭ كىتابىنى ئۆزىنىڭ ئارقىسىغا تاشلىۋەتكەنلەر ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىگە ئېئراز قىلغانلار ئىدى. ئاللا تائالانىڭ ئايەتلىرىدىن يۈز ئۆرۈگەنلەر ئىدى. ئارقىسىنى قىلغانلار ئىدى. قۇلاقلىرىغا ماز ۋە لاتىلارنى تىقىۋالغانلار ئىدى. ۋەستەغشەۋ سىيابەھۇم دېگەندەك. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغىمۇ ھەم قىيامەت كۈنى مۇشۇ دۇنيادا نېمە تېرىغان بولسا، شۇنى ئۇرايدىغانلىقى، قازىنىغا نېمە سالغان بولسا، ئاخىرەتتىن ئىبارەت بۇ دەدى مەيداندا چۆمچىسى بىلەن شۇنى ئالىدىغانلىقى، ئۇلارنىڭ ئاللاھنىڭ ئايەتلىرىنى، ھەقىقەتلەرنى ئارقىسىغا تاشلاپ قويغانلىقى ئۈچۈن نامە ئەماللىرى ھەم ئارقىسىدىن بېرىلىدىغانلىقىدىن خەۋەر بەردى. فسوف يدعو ثبورا ويصلى سعيرا. ئۇلار قىزىتىلغان دوزاخقا كىرىدۇ، يوقىلىشنى چاقىرىدۇ. لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا. ئۇلار بىر ئۆلۈم ئەمەس، مىڭلىغان ئۆلۈمنى چاقىرىدۇ. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. كاپىر بولغانلار كاشكى دۇنياغا قايتقان بولسا، ئۇلار مۇسۇلمان بولسا ئىكەن كاشكى. شۇنى دەيدۇ. ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون. قال اخسئوا فيها ولا تكلمون. ئۇلار دەيدىكى، رەببىمىز بىزنى چىقارغان بولسىلا، بىز قايتىدىن ياخشى بىر ئەمەللەرنى قىلغان بولساق، لعلي أعمل صالحا فيما تركت. قال اخسئوا فيها ولا تكلمون. تىزلىنىڭلار. ماڭا گەپ قىلماڭلار. لعلي أعمل صالحا فيما تركت. كاشكى مەن ياخشى ئەمەللەرنى قىلغان بولسام، دۇنياغا چىققان بولسام دەيدۇ ئۇلار. كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. ئۇنداق ئەمەس. ئۇنىڭغا يول يوق. ئۇ پەقەت ئىنسانلار تەرىپىدىن ئېيتىلغان بىر ئاۋاز، سۆزدىن ئىبارەتتۇر. إنه كان في أهله مسرورا. جەزمەن ئۇ ئىنسان، نامە ئەمالى ئارقا تەرىپىدىن بېرىلغان ئىنسان، بىر ئەمەس مىڭلىغان ئۆلۈمنى، بىر ئەمەس مىڭلىغان يوقىلىشنى چاقىرىدىغان، چاقىرسىمۇ ئورنىغا كەلمەيدىغان ئىنسان بۇ دۇنيادا ئۆز ئەھلىدە خۇشال-خۇرام، خالىغىنىنى دېگەن، خالىغىنىنى يېگەن، خالىغىنىنى قىلغان، دۇنيانى جەننەت دەپ گۇمان قىلغان ئىنسانلار ئىدى. بىر دۇنيالىق ئىنسانلار ئىدى. بىر دۇنيالىق ئىنساننىڭ ئىككى دۇنياسى بولمايتتى. إنه ظن أن لن يحور. ئۇ ئىنسان شۇنداق بىر ئىنسان بولغان ئىدىكى، ئۇ ئىنسان قەتئىي قايتمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇزۇرىغا بارمايدۇ. ئۆلگەندىن كېيىن توپىغا ئايلىنىپ كېتىدۇ، خالاس. ئاللا ئالدىدا ھېساب بەرمەيدىغانلىقىنى جەزم قىلىپ بىلگەن ئىنسان ئىدى. بەلا، ئۇنداق ئەمەس. إن ربه كان به بصيرا. ھەقىقەتەن ئېنىڭ رەببى بولغان ئاللا، ئېنىڭ تەربىيەچىسى، ئېنىڭ يېتەكچىسى، ئېنىڭ خالىقى، ئېنىڭ رازىقى، ئېنىڭ مۇسەۋۋىرى بولغان ئاللا، كان به بصيرا، ئۇنى دائىم، ئەلەدداۋام كۆزىتىپ تۇرماقتا ئىدى، كۆزەتكۈچى ئىدى. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق. شەپەق بىلەن قەسەم، كېچە بىلەن قەسەم ۋە كېچە بىر يەرگە ئەپ كەلگەن نەرسە بىلەن قەسەم. ئاي بىلەن قەسەم، إذا اتسق، ئاي ئۆزىنىڭ يورۇقلىرىنى كامالىيەتكە يەتكۈزگەن چاغدا، توشقان چاغدا، مانا شۇنىڭ بىلەن قەسەم. والليل وما وسق، كېچە بىلەن قەسەم ۋە كېچىنىڭ قېپ قالغان نەرسىسى بىلەن قەسەم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە شەپەق دېگىنى كۈندۈزنىڭ تۈگىگەن ۋاقتى ياكى كېچىنىڭ تۈگىگەن ۋاقتى، كۈننىڭ قىزارغان ۋاقتى. كېچە بىلەن قەسەم، ئاي بىلەن قەسەم دەيدۇ ئاللا. ئۈچ نەرسە بىلەن قەسەم قىلىدۇ. بۇ ئۈچ نەرسىنىڭ شاھىت بولىدىغانلىقىدىن بىزگە خەۋەر بېرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئىنسان، سېنىڭ كۈندۈزۈڭ تۈگىدى، كېچەڭ كەلدى. كېچەڭ تۈگىدى، كۈندۈزۈڭ كەلدى. ھەر كېچە بىر ئۆلۈم، ھەر كۈندۈز بىر ھايات ئىدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن كېچە بىر يەرگە كەلتۈرگەن نەرسە دېدى. والليل وما غسق. ئۇنداقتا كېچە ھەم شاھىت. كېچىنىڭ ھەم كېچىگە مەنسۇپ بولغان بىر كامېراسى بار دېدى ئاللا. مەسىلەن، كۈندۈزدە ھەممە نەرسىنى ئىنسان ئوچۇق ئاشكارا قىلىدۇ. ئەمما بەزى نەرسىلەرنى كېچە بولغاندىن كېيىن خەلق، خالايىق كۆرمىسۇن دەپ كېچە چىقىپ قالىدۇ. والليل وما غسق. ئاللا تائالا دەيدىكى، كېچە بىلەن قەسەم ۋە كېچە ئېنى بىر يەرگە ئەپ كېلىدىغان، تىزىپ تۇرىدىغان نەرسە بىلەن قەسەم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كېچە شاھىتتۇر دەيدىكى، كېچىدىمۇ بىر ئىلاھىي كامېرانىڭ بار ئىكەنلىكى. ئۇنداقتا كېچە قاراڭغۇلۇقىدا ھەم قىلغان ئىشىڭ ئىلاھىي كامېرادىن مەخپىي بولمىسا، ئەي ئىنسان، ئاي ساڭا شاھىت بولسا، كۈن شاھىت بولسا، كېچە شاھىت بولسا، كۈندۈز شاھىت بولسا، ھەممىسى شاھىت بولغان تەقدىردە، ئاللا تائالاغا نىسبەتەن سېنىڭ نېمەڭ مەخپىي؟ ئۇنىڭ ئۈچۈن ئاللاھتىن قاچالمايسەن، ئاللاھتىن ساقلىۋالالمايسەن، ئاللاھتىن يوشۇرۇنۇۋالالمايسەن ۋە يوشۇرالمايسەن. يَوْمَ تُبْلَى السَّرَائِرُ دېگەننى ئۇقتۇرۇۋاتىدۇ ئايەتلەر. لَتَرْكَبُنَّ طَبَقًا عَنْ طَبَقٍ. ئۇنداقتا ئەي ئىنسان، ماڭىسەن، ئىركەب دېگىنى مىنىسەن، طَبَقًا عَنْ طَبَقٍ. تەبەق تەبەقتىن دېگىنى باسقۇچمۇ باسقۇچ، قەدەممۇ قەدەم ئاللاھنىڭ ئالدىغا ماڭماقتىسەن، يۈرمەكتىسەن. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەقىقەت مەھكىمە مەيدانى بولغان بۇ مەيدانغا قەدەممۇ قەدەم، باسقۇچمۇ باسقۇچ ياكى يەنە بىر مۇپەسسىرلەرنىڭ دېيىشىدە قىسىممۇ قىسىم، خىل خىلى بىلەن، گۇل گۇلى بىلەن. أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ. يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ. گۇرۇھ گۇرۇھ بولغان ھالەتتە چىقىدۇ دېگەن ئىدى ئاللا. قىسىم قىسىم بولغان ھالەتتە كېلىسىلەر دېمەكچى. ۋە ياكى بولمىسا، ئەي ئىنسان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئالدىن بېرىشتىن بۇرۇن سىز سۇ ئىدىڭىز، تۇپراق ئىدىڭىز. سۇدىن تۇپراققا، تۇپراقتىن باسقۇچمۇ باسقۇچ ئانىنىڭ رەھمىگە، ئانىنىڭ رەھمىدىن دۇنياغا، دۇنيادىن ئاخىرەتكە، ئاخىرەتتىن مەھشەر مەيدانىغا كۆچۈپ ماڭماقتىسىز. ۋە ياكى بولمىسا بەزى مۇپەسسىرلەرنىڭ دېگىنىدەك، قىتئەدىن قىتئەگە پەتھى بىلەن ماڭىسىلەر دېگەن بولىدۇ، دېگەن مۇپەسسىرلەر مەۋجۇت. لَتَرْكَبُنَّ طَبَقًا عَنْ طَبَقٍ. بۇ دۇنيادا ئىسلامىي ئىمانىي پەتھى بىلەن قىتئەدىن قىتئەگە ماڭىسىلەر دېگەن ھەم بولىدۇ دەيدۇ. چۈنكى لَتَرْكَبُنَّ طَبَقًا عَنْ طَبَقٍ دېگىنى ئاخىرەتتىن ئەمەس، دۇنيادىن بەھس قىلىدۇ. چۈنكى ئاخىرەتكە مەنسۇپ بولغان ئايەتلەردە ئاللا پېئىل مازى بىلەن، مازى پېئىل بىلەن سىيغا كەلتۈرەتتى. بۇ ئايەتتە مۇزارى پېئىل بىلەن كەلتۈرگىنى ھالغا، مۇشۇ دۇنياغا دالالەت قىلىدۇ دەيدۇ. ۋاللاھۇ تائالا ئەئلەم. دېمەك، دۇنيادىن ئاخىرەتكە، ئاندىن جەننەت ياكى دوزاخقا قەدەم قويىسىز دېگەن مەنىدە. فَمَا لَهُمْ لَا يُؤْمِنُونَ. فَمَا لَهُمْ لَا يُؤْمِنُونَ. فە، ئاھ دېگەن مەنىدە. ئۇلارغا نېمە بولدى؟ فَمَا، نېمە بولدى ئۇلارغا؟ لَا يُؤْمِنُونَ، ئەنە شۇنچىلا دەلىللەر كەلتۈرۈلگەن ئىكەن. ئەنە شۇنچىلا ھەقىقىي ئايەتلەر ئۇلارنىڭ ئالدىغا قويۇلغان ئىكەن. لَا يُؤْمِنُونَ، نېمىشقا ئۇلار ئاللاھقا ئىشەنمەيدۇ؟ نېمىشقا ئۇلار ئاللاھقا ئىمان ئېيتمايدۇ؟ نېمىشقا ئۇلار ئاللاھقا بولغان ئىشەنچىنى تۇرغۇزمايدۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەزى ئايەتتە، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، كاشكى ئۇلار بىلسە ئىدى. كاشكى ئۇلار بۇ ھەقىقەتلەرنى ئىلىم ئىھاتە قىلسا ئىدى، دەيتتى. مانا بۇ ئايەتتە ئاللاھ، فَمَا لَهُمْ لَا يُؤْمِنُونَ، ئۇلارغا نېمە بولدى؟ ئۇلار ئىشەنمەيدۇ. وإذا قرئ عليهم القرآن لا يسجدون. ئۇلارغا قۇرئانى كەرىم ئوقۇلسا، لا يؤمن، لا يسجدون، ئۇلار سەجدە قىلمايدۇ. مانا مۇشۇنچىلا ئىلاھىي ھېكمەتلەر، ئىلاھىي قۇدرەتلەر، مەنتىقىي دەلىللەر بىلەن، گۈزەل ئىلاھىي تەسەۋۋۇرلار بىلەن، قۇرئانىي تەسەۋۋۇرلار بىلەن بايان قىلىنىپ، ئۇلارغا قۇرئان ئوقۇلسا، قۇرئانغا سەجدە قىلمايدۇ. قۇرئان ئالدىدا تەسلىم بولمايدۇ. قۇرئان ئالدىدا تىز پۈكمەيدۇ. قۇرئانغا ھاياتىنى ئاتىمايدۇ. قۇرئاننى ھاياتىي بىر يول خەرىتىسى قىلمايدۇ. لا يسجدون دېگەن ئىتائەت مەنىسىدە، بويسۇنۇش مەنىسىدە، تەسلىمىيەت مەنىسىدە سەجدە. ولله يسجد له من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم فيها بالغدو والآصال. ئاسمان ۋە زېمىنلاردىكى بارلىق نەرسىلەر ئاللاھقا سەجدە قىلىدۇ. تامام، ئىنساننىڭ سەجدە قىلىشىنى بىلدۇق. مۇكەللەپ مەخلۇقلارنىڭ سەجدە قىلىشىنى بىلدۇق. ئاسماندىكى، زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللاغا سەجدە قىلىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ بويسۇنىدۇ، ئېگىلىدۇ، تەسلىم بولىدۇ، ئىتائەت قىلىدۇ دېگەن مەنىدە. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە وإذا قرئ عليهم القرآن لا يسجدون. ئۇلار قۇرئان ئوقۇلسا، ئۇلار قۇرئانغا سەجدە قىلمايدۇ دېگىنى ئىتائەت قىلمايدۇ. قۇرئان ئالدىدا ئېگىلمەيدۇ. قۇرئانغا تەسلىم بولمايدۇ. قۇرئاننى ھايات كىتابى قىلمايدۇ. قۇرئانغا ئەمەل قىلمايدۇ. قۇرئاننى بىر يول خەرىتىسى سۈپىتىدە ھاياتىغا تەتبىق قىلمايدۇ. ئايەت بىزگە خىتاب قىلماقتا. ئەي ئىنسانلىق دېمەكتە. بل الذين كفروا يكذبون. بەلكى كاپىر بولغانلار. ئۇلار قۇرئانى كەرىمنى يالغانغا چىقىرىدۇ. قۇرئانى كەرىمنى يالغانغا چىقىرىدۇ دېمەك، قۇرئانى كەرىمدىكى مەلۇماتلارنى، خەۋەرلەرنى، بېرىلگەن ئەمىر پەرمانلارنى، توسقان نەھى مۇنكەرلەرنى يالغان دەيدۇ. شۈبھە بىلەن قارايدۇ. ياكى بولمىسا كفروا، باتىللىرى بىلەن ياپىدۇ. ئۇلارنىڭ ئەھۋالى شۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانغا تەسلىم بولمىغانلارنى، قۇرئانغا ئىتائەت قىلمىغانلارنى، قۇرئان ئالدىدا ئېگىلمىگەنلەرنى، قۇرئان ئالدىدا ئېگىلىپ، ئۇنىڭغا تەسلىم بىلدۈرۈپ، ئۇنىڭ ئەمىر پەرمانلىرى ئالدىدا تىز پۈكمىگەنلەرنى، ھاياتىغا تەتبىق قىلمىغانلارنى، الذين كفروا يكذبون دەۋاتىدۇ. والله أعلم بما يوعون. ۋەھالبۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئىچلىرىدە يوشۇرغان تەكزىب ۋە كۇپرى، نىپاق، ئەل-غەفلە ۋە شەھۋە، بۇلارنىڭ ھەممىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ ياخشى بىلەتتى. فبشرهم بعذاب أليم. ئۇنداقتا، ئەي مۇھەممەد، ئەي قۇرئان ئەھلى، مانا بۇنداق ئىنسانلارغا، قۇرئان ئالدىدا تەسلىم بولمىغان، قۇرئانغا ھاياتىنى تەتبىق قىلمىغان، قۇرئان ئالدىدا ئېگىلمىگەن، قۇرئانغا ئىتائەت قىلمىغان، قۇرئاننى ھاياتىي بىر دەستۇر، ھەرىكەت بەلگىسى قىلمىغان، يول خەرىتىسى قىلمىغان ئىنسانلارغا، ئۇلار تەبىئىيكى ھەقىقەتنى باتىللىرى بىلەن ياپقان، ئۇنىڭغا شۈبھە بىلەن قارىغان يالغانچى ئىنسانلار ئىدى. ئۇلارغا ئەلەملىك، ھەسرەتلىك ئازاب بىلەن بېشارەت بەر. إلا الذين آمنوا وعملوا الصالحات. پەقەت بۇلارنىڭ ئىچىدىن چىققان ھەقىقىي ئىمان ئېيتقانلارغا كەلسەك. نېمىگە ئىمان ئېيتقانلارغا كەلسەك؟ من آمن بالله واليوم الآخر والكتاب والنبيين وآتى المال على حبه. سۈرە بەقەرەنىڭ 177-ئايىتىدە دېگەندەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە ئىلاھىي ۋەھىيسىدە ئىمان ئېيتىڭلار دېگەن، ئىمان ئېيتىش تېگىشلىك ئەمىر پەرمانلارنىڭ ھەممىسىگە ئىمان ئېيتقان ئىنسانلار. وعملوا الصالحات. ئىمان ئېيتتۇق دېيىش بىلەنلا بىرگە، تۇرماستىن ئىماننىڭ مېۋىسى بولغان ئەمەل سالىھ، ياخشى ئەمەللەرنى قىلغانلار. مانا بۇلار، ئۇلار ئۈچۈن أجر غير ممنون، ئۈزۈلمەس، پۈتمەس، تۈگىمەس بولغان بىر ئەجىرلەر مەۋجۇتتۇر. ئۇلارغا بۇنىڭ بىلەن بېشارەت بەرگىن. بۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئىمان ۋە ئەمىلى سالىھ ئاتا قىلسۇن. ئىمان دېگەندىمۇ ئۆزىمىزنىڭ ئاغزىمىزدىن چىققان بىر ئىمان ئەمەس، ئىلاھىي بىر ئىمان، قۇرئانىي بىر ئىمان، رەببانىي بولغان بىر ئىمان. ئاللاھنىڭ تاللىغىنىدەك، ئاللاھنىڭ ئىلاھىي كىتابىدا دېگىنىدەك بىر ئىمان ۋە ئەمەل سالىھ ئاتا قىلغان. أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. ئەنە ئۇلار راستچىللاردۇر، ئەنە ئۇلار مۇتتەقىيلاردۇر دېگەن ئىنسانلاردىن قىلسۇن. بۇ ئايەتتىكى لهم أجر غير ممنون، بىزنىڭ ئەجرىمىز پۈتمەس، تۈگىمەس، ئۈزۈلمەس بولغان بىر ئەجرى بېرىلىدىغان الذين آمنوا وعملوا الصالحات لاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.